السلام عليكم، نتمنى تكونوا بخير يا ربي امين فيما كنتوا في هذا العالم. الوغ اليوم غندير معكم بعض الجمل في لو ديسكور ديريكت وغنحولوهم في لو ديسكور ان ديريكت وغنشرح لكم كيف قمنا بهذا التحويل. الوغ انا اللي غناكد لكم ان هذا الدرس راه سهل جدا، يكفي اننا نتبعوا الخطوات اللي غادي نوريكم اليوم وكونوا اكيدين كونوا متاكدين انه راه ما غاديش تخطئوا فيه الا تبعتوا فتحتوا عقلكم وتبعتوا مزيان هادشي اللي غادي نوريكم. حاجه اخرى، الدرس اول درس اللي المشروح خصكم تشوفوه في الرابط هذا اللي غادي يبان قدامكم، دونك ضروري انكم خصكم تدخلوا لهذا الدرس وتشاهدوه قبل ما نمروا للتمارين اللي غادي نشوفهم معكم اليوم. الوغ غنشوف معكم اكزومبل باغ اكزومبل، دونك غنبداو بالاكزومبل الاول. اليسيا برومي جو روجواندري مي بارون دومان. اليسيا برومي جو روجواندري مي بارون دومان. الوغ الا بغينا نحللو هاد الجمله هادي اش غنلقاو فيها؟ غنلقاو فيها هادي لا بروميير بروبوزيسيون وهادي لا دوزيام بروبوزيسيون. D'accord. Donc, il y a la proposition qui introduit la parole ou il y a la deuxième proposition qui dit il y a la parole. Très bien. Cette la proposition مهمة. علاش؟ لأن فيها واحد الفعل كنسموه verbe introducteur de parole. هذا le verbe introducteur de parole هو أول حاجة خصني نبحث عليها في الجملة. داكوغ، أول حاجة خصني نبحث عليها، علاش خصني نبحث عليها؟ فقط نعرف واش الفعل مصرف في لو بريزون أولا في الفيتور، سي لا ميم شوز، دونك بريزون أولا في المستقبل، أولا مصرف في الماضي، لو باسي، داكوغ؟ دونك هنا عندي الفعل مصرف في لو بريزون، برومي أو بريزون، دونك جو في ميتر أو بريزون. فوالا. من بعد اشنو غادي نشوف؟ ملي كيكون عندي لو فيرب انتروداكتور دو بارول او بريزون في الحاضر، ثاني حاجه خصني نبحث عليها هما لي زانديس دو بيرسون. يعني شنو هما الكلمات في هذه الجمله اللي كيبينوا ليا شكون كيتحدث ومع من كنتحدثوا؟ كي بارل اي ا كي اون بارل. الوغ هنا كي بارل سي اليسيا، دونك جو في ميتر كي. شكون كيتحدث؟ سي اليسيا. تري بيان. واش عندي في هاد الجمله شي كلمه كتبين ليا مع من كتحدث اليسيا؟ ما عنديش، دونك فوالا غادي نخلي غير كي. دونك ندوز دابا لا بارول، فين هي الكلمه اللي كتعوض ليا من يتحدث؟ عندي جو، دونك جو غنكتب تحت منها كي. فوالا سولوي كي بار. تري بيان. دونك ثاني حاجه من بعد قبل عندي جو وعندي ايضا مي. Mais les adjectifs possessifs, كلهم, ce sont des adjectifs qui nous permettent de savoir celui qui parle ou alors à qui on parle ou de qui on parle. Donc les adjectifs possessifs qui nous permettent de savoir qui est en train de parler ou qui est en train de parler. Je vais vous dire, mon marqueur. Mon marqueur, يعني انا اللي كنتحدث، ما كنقول لك طون ماركور، يعني راه كنتحدث معاك انت، ما كنقول لكم فو ماركور، فو ماركور هنا راه كنتحدث مع مجموعه من الاشخاص، دونك انتبهوا لي برونون بيرسونيل، داكوغ؟ وانتبهوا كذلك في الجمله الا كان عندكم ان ادجيكتيف بوسيسيف، حتى هو راه سي ان انديس دو بيرسون، الوغ هاد مي هادي كيعوض ليا من يتحدث، سي كي؟ تخي بيان. ثاني حاجه خصني نبحث عليها هي لو تيب دو لا فراز اللي كاينه اونتر غيمي. هاد لا فراز جو روجواندري مي بارون دومان، واش هي اون فراز ديكلاراتيف، واش اون فراز انتيروغاتيف، اولا اون فراز امبيراتيف. سي بون. دونك جو روجواندري مي بارون دومان هادي سي اون فراز ديكلاراتيف. تري بيان. دونك دابا غندوز لو باساج او ديسكور ان ديريكت. اشنو غادي نكتب؟ دونك ردوا معايا البال. Alicia promet. Elle dit ça ne change pas jamais. Elle dit qu'elle triche. Donc Alicia promet. Elle nous dira qui fait meilleur. Très bien. Alors, on va dire le bleu parce que les comme amour les rires ça fait jumla. Donc had les deux points ou had les guillemets, on va dire où ils vont ou on nous dira que. علاش وضعت كو؟ حيت عندي لا فراز ديكلاراتيف. دونك فاش تكون عندي اون فراز ديكلاراتيف غنستعمل كو. دونك عينيكم مسدودين وضعوا كو. سي بون. يعني ماذا؟ يعني ان الا كان عندي نوع اخر من الجمل راه ما غنستعملش كو، غنستعمل حاجه اخرى وهادشي اللي غنشوف معكم من بعد. تري بيان. هاد جو
اللي كتعوض ليا كي. نرجع للجمله اللي كت اللي هذه شكون هي؟ سي كي هنا؟ سي اليسيا. D'accord. Ou Alicia. Par quel pronom sujet on peut remplacer Alicia? Je n'ai le pronom d'abord les réordi Alicia ou elle. C'est bon. Donc had je had ratouli elle. Les n had je y a Alicia. Donc je vais mettre elle. D'accord. Là donc il y a deux voyelles qui se rencontrent. Radin hid had ou radin dire l'apostrophe. Très bien. Rire le sujet. Khsni nghir aidan. ماشي الزمن ديال الفعل غادي نغير لا تيرمينيزون ديال الفعل هنا عندي جو روجواندري غتولي عندي هي ال روجواندرا فوالا داكور مي سي اليسيا كي بارل كي دونك شنو هو لادجيكتيف بوسيسيف داكور بلوريال اللي كيعوض ليا ال داكور سي سي بارون تري بيان Ses parents, les parents de Alicia ou alors ses parents. Voilà. Avec c'est pas qu'il n'y a rien. D'accord. Demain, où je vais rire demain, je vais rire hash. Qui m'joue à mes nes qui se voulait faire ta alep au stade d'artati. Demain, que tu voulais rire le lendemain. Et là, là, là. Le lendemain, qu'est-ce que vous voulez dire? Le lendemain, il a qu'un indice. Had fait l'introducteur de parole au passé. Je dis bien au passé. Il y a au présent ou le futur. Demain, ou là, il y a hier, ou là, il y a la semaine prochaine, ou là, il y a n'importe quel indice de temps. Ma kait riyash. Il y a un autre, il y a ma kait riyash. Mais qui connaît le verbe de parole au présent. C'est le commentaire. Alors, ma kait goul, maintenant, Alicia promet. D'abord, le discours rapporté, je ne sais pas, je ne sais pas, واحد القوله تقالت من طرف شي واحد هزيتها وعاودتها لواحد اخر فوالا دونك ما كنقول اليسيا برومي ولا اليسيا دي يعني راه يلاه دابا قالت elle dit maintenant elle dit demain je rejoindrai mes parents demain بالنسبه لليوم اليوم هو الخميس demain هو le vendredi الجمعه داكور انا في en même temps سمعت اليسيا قالت هاد الهضره مشيت عند صاحبتي وقلت ليها اليسيا برومي داكور qu'elle rejoindra ses parents. Elle sera dit le lendemain. Demain. Demain, où est le jour moi. Donc, Nisbelina, demain, ça renvoie au même jour. Hier, dès le jour moi. Et c'est que tu as un mouche, que tu as un mouche, que tu as un Alicia, tu as dit, نهار اثنين سمعتها سمعت اليسيا قالت انها جو روجواندري مي بارون دومان بالنسبه ليها اليسيا دومان هو نهار الثلاث انا اليوم يلا جيت نعاود لكم اشنو قالت اليسيا غنقول لكم اليسيا ا برومي داكور كيل روجواندري دونك غيرت لو طون دو فيرب سي بارون لو لوندومان ما نقدرش نقول لكم دومان لان اللي قلت دومان بالنسبه لينا دابا هو السبت باردون هو الجمعه باغ كونطخ دومان بالنسبه لاليسيا الوقت اللي ذكرت الوقت اللي تحدثت فيه كان هو الثلاث الوغ لو لوندومان كيعني اليوم بعد اليوم الذي يلي اليوم اللي تحدثت فيه اليسيا اللي هو الثلاث فوالا بوركوا فاش كيكون لو فيرب انتروديكتور دو بارول او بريزون ما كنغيروش لي زانديس دو طون ما كنغيروش الزمن ولكن كنغيروه فاش كيكون لو فيرب دو بارول او باسي لانني ما حكيتش لا بارول ما حكيتهاش في الوقت اللي فعلا تقالت فيها سي بون دونك نتمنى ان هاد النقطه وضحناها وفهمتوها منطقيا دونك كي رجواندرا سي بارون اي جو ميتري دومان جو سوي ديزولي جي با اسي دو بلاص دونك دومان هنا سي بون ندوز للمثال الثاني elle m'expliqua ma voisine m'a demandé d'arroser ses plantes demain alors la même chose elle اول حاجه اسمحوا لي اول حاجه هو le verbe introducteur de parole هو هذا expliqua c'est le passé simple alors il est au passé c'est bon donc je vais dire اول حاجه غنقلب عليها هما les indices de personne عندي elle عندي me عندي ma عندي me عندي c'est d'accord Très bien. Had elle représente quoi? Représente qui parle. À qui elle parle? Me, moi. À qui? Très bien. Ma, c'est quoi? Qui parle? D'accord? Ma, c'est qui parle? Qui?
D'accord? Ma voisine m'a demandé. D'accord? Donc, c'est qui? C'est toujours qui? Le me ici remplace qui? D'accord? D'arroser ces plantes. Alors, les plantes ici, c'est de qui on parle, mais qui t'aimnage. De qui? Mais qui t'aimnage, que t'aoud liya la voisine. C'est bon, mais qui t'aimnage à de qui? Donc, blash men, c'est là. Alors, mais lui, il m'a dit les indices de personne, rendus d'abord, il dit le type de la phrase. Le type de phrase ici, c'est une phrase déclarative. Donc, c'est bon, déclarative. Alors, mais qu'est-ce qu'on a dit une phrase déclarative? Reste, mais le que. Très bien. Alors, parce qu'il a un verbe au passé. Alors, mais qu'est-ce qu'on a dit le verbe introducteur au passé? Bl'edafa. Les indices de personne, c'est le bhet, elle a les indices de temps. Le bhet, elle est le zemen. Ou le zemen, mouhaddad, juste l'omor. Elle a le zemen, c'est le fil. Ou elle a les compléments circonstanciels de temps. D'accord? Le zemen, c'est le fil. Ou le zemen, il me sert à faire le fil. A demander. C'est trop lié à le fil. Ou que vous liez, passé, composé. C'est bon? Très bien. واش عندي شي كلمه كتبين ليا الزمن عندي demain. C'est un complément circonstanciel de temps. D'accord? غنبحث على امر ثالث، غنبحث على les indices de lieu. واش عندي شي كلمه هنا كتبين ليا المكان؟ ما عنديش. Donc je m'arrête. دابا انتهيت من تحليل هاد الجمله، دابا غندوز للمعقول. Donc غادي نوضع هاد elle m'explique. Elle m'explique. D'accord, je m'arrête. Alors, une phrase déclarative, je mets que. Obligatoirement. D'accord. D'abord, il dit ma. Ma représente celui qui parle. Qui parle ici? C'est elle. Donc, ma ratouli liyesh non ratouli. Ratouli. Ça. Alors, on saute l'humeu. Le pronom, c'est un pronom personnel complément d'objet indirect. A demander à moi. À moi, c'est un complément d'objet indirect. Alors, chnaoua, le pronom personnel complément d'objet indirect qui représente elle. Chouahed mekin chmeana. Chnaoua, le pronom personnel complément d'objet indirect. Roua, lui. Lui. La quête a dit elle avec S, ratouli liya, leur. Donc, c'est lui. Ben, lui. Très bien. Sa voisine. Indigna le passé composé. Je dois le rentrer les confs. Je dois les quitter le zemel les rentrerou mais le discours direct, le discours indirect. Fais qu'on indi le verbe introducteur de parole. Fais qu'on indi filmade. Alors indi le passé composé. Réouliya ou le plus que parfait. Il est maquin arshna ou le plus que parfait. Je vous liens bien. Arshna ou le passé composé. Ouah. Avoir ou la être au présent, donc l'auxiliaire au présent. Regarde l'auxiliaire au présent, tu il y a l'auxiliaire à l'imparfait. Je vais mettre avait. D'accord? Ou le participe passé ne change pas, donc je vais mettre demander, accent à la fin, demander d'arroser ces plantes. Ah, demain, ma ratoulilia, il y a demain, ratoulilia, il y a le lendemain. Alash, houlta, le lendemain, fait des jumla, l'aoum gouli, comme houlla, elle a le verbe introducteur de parole, fait le madé. Par contre, n'a pas houlna, houlina, demain, elle a le verbe introducteur de parole, le présent. والله يجازيكم بالخير الا كنتو باغين بالنسبه للناس المتابعين بامتحانات راه هذه هي الطريقه المثلى ويكذب عليكم كذاب يقول لكم demain كتولي لو لوندمان فاش يكون لو فيرب او بريزون راه هذا غادي ترتكبوا خطا كبير دونك كونوا متاكدين ان هذه هي الطريقه الصحيحه باش نمروا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت داكور دونك ندير في بالي مزيان كان عندي اول حاجه نبحث عليها لو فيرب دو بارول ولا لو فيرب انتروداكتور دو بارول. Ou je fais le présent, futur ou là le passé. Il est pas le présent, là le futur. T'as rien ni chose à répéter. Il y a rien à répéter. Juste l'omor. Je n'ai pas juste l'omor. Les indices de personne. Je compte qui te parle, qui ou à qui on parle. Même quand tu parles. Ou t'as ni chose le type de la phrase. Là, je sais pas si on a le jumelage. Mais je ne sais pas si on a le lien entre les deux propositions.
واش كو واش سي واش ان اوتر مو داكور الى عندي لو فيرب انتروداكتور دو بارول في لو باسي alors غنبحث اول حاجه على لي زانديس دو بيرسون داكور ثاني حاجه غادي نشوف شنو هي لو تيب دو لا فراز déclarative ou interrogative ou impérative. Telle est déjà. Rennebhet, elle a les indices de temps. Les kalimat qui te donnent les zemen. Rennebdab l'af'al. Zemen, c'est l'af'al. Ou rennechouf les compléments circonstanciels de temps. Il est canon. Rabbi, le marat, ma kaykounouch fil jumla. D'accord? Ou telle est déjà. Rennechouf les kaynin les indices de lieu. Chez haja kasbidiye le makan. Bhal ici, bhal là, etc. Donc, n'a ma kaynch edna. Donc, ma radish n'a ma kontachit rien fad noctahati. C'est bon? دوز دابا معكم لا فراز الوغ باش نربحو شويه الوقت وضعت لكم ثلاثه الجمل في كي ريبريزونت دي كيسيون يعني ثلاثه الاسئله ولكن ثلاثه الاسئله مختلفه انا غادي نعطيكم شنو هو الاختلاف اللي كاين وخصنا نتابعو ليه فاش نبغيو نمرو لو ديسكور ان ديغ الوغ اول حاجه نقوم بها هو نسطر على لو فيرب انتروداكتور دو بارول ا دوموندي دوموندا دوموندا دونك لاحظوا معايا ان لو فيرب دو بارول il est au passé ولا لو فيرب انتروداكتور دو بارول il est au passé فوالا دونك ندعو au passé très bien ثاني حاجه غادي نقوم بها هما نبحث على لي زانديس دو بيرسون شكون كيتحدث مع من كيتحدث هنا عندنا كي هنا عندنا لور il leur demande c'est à qui هنا عندنا avec vous Vous, c'est à qui? Ou là, on dit, vous, c'est à qui? Très bien. Donc, il lui a demandé. Là, on dit, il, c'est qui? Donc, là, lui, c'est à qui? À qui il parle? Quand viendras-tu? Tu, c'est à qui? Voilà. Donc, neuf chers, on va dire, qui? Même qui est qu'il aime, donc, me, c'est à qui? Que fais-tu? Là, c'est à qui. Voilà. On dit le verbe introducteur au passé. Chasne, on chauffe, chez Aran, on chauffe les temps verbaux. D'accord? On chauffe les, pardon, les indices de temps. On chauffe les indices de temps, les romans, les temps verbaux. Ou on chauffe, Aydan, il a quand même dit les compléments circonstanciels de temps. Alors, là, avez-vous fait? Le fait, quoi avez fait? Finkin, qu'est-ce le passé composé? Chauffe. غادي نشوف غير هاد افي هادي شنو هي بريزون ما كيهمنيش فيه باسكو هاد لو بارتيسيپاسي لو شانجرا با دونك خلوه سماك هنا عندي فياندرا هذا فيتور سامبل نكتبو تحت منه باش ما ننساش وما نخطاش فيه هنا عندي بريزون فوالا تري بيان ثالث حاجه غادي نشوفها هما لي ادفيرب دو ليو الى عندي هنا واش عندي ان ادفيرب دو ليو ما عنديش هنا واش عندي ان كومبليمون سيركونستانسييل دو ليو ما عنديش هنا كو فيتو ici عندي ici c'est un adverbe de lieu donc هنا غندير سي سي تري بيان رابع حاجه يمكن خصها تكون هي ثاني حاجه هي نشوف نوع الجمله الجمل كاملين هما جمل استفهاميه ولكن هاد الجمل بثلاثه ما عندهمش ماشي نوع نفس النوع تاع الاستفهام الاولى الجمله الاولى السؤال الاول avez vous fait vos devoirs غادي تجاوبوا با نعم او لا لا داكور هادي سي اون فراز و الوغ سي اون كيسيون توتال هادي كنسموها كيسيون توتال الناس يسولوني شنو هي كيسيون توتال هي السؤال اللي ممكن نجاوبو عليه اما بنعم او لا بلا كنسموه كيسيون توتال سي بون تري بيان فاش كتكون عندي اون كيسيون توتال نكتبها هنا نكتبو توتال اجي نشوف هنا واش هادي سي اون كيسيون توتال كون فياندراتو كنبحث على الوقت ما نقدرش نجاوب وي ولا نو دونك هادي ماشي توتال هادي بارسييل كيسيون بارسييل هادي توتال هذا سؤال سي اون كيسيون توتال لانني غنجاوب وي ولا لا درتي الواجبات ديالك نعم لا داكور السؤال الثاني امتى غادي تجي كون فياندراتو امتى غادي تجي هنا ما يمكنش نقول لك نعم او لا لا هنا غنقول لك غنجي مع السبعه غنجي مع الثمانيه غنجي مع العشره الليل دونك هنا سي اون كيسيون بارسييل حيت خصني نجاوب بجمله لا ميم شوز بور كو فيتو ايسي هادي سي اون كيسيون بارسييل اش كدير هنا غادي تجاوبو كنقرا كنكتب كنسرق كندير ما عرفت شنو دونك هنا سي اون كيسيون بارسييل سي بون تري بيان الوغ
ما كتكون عندي لا كيسيون توتال. دابا غادي نجي ندير داكشي اللي وريتكم، غنحط هاد لا بروبوزيسيون كيما هي، لو ماتر لور دوموند، هادي عمرها ما كتغير. فوالا غادي نحبس عندي اون كيسيون توتال، اوتوماتيكمون غنحط سي. سي بون. من بعد سي خاصني نوضع لو سوجي، ما غنحطش الفعل. هنا عندي لانفيرسيون دو سوجي، هنا خصني نرجع لدو سوجي هنا. ولكن قبل ما نرجع هاد فو نرجعها هنا، خصني نعرف هاد فو كو ريبريزونت دون هاد لا بروبوزيسيون. عندي فو اكي هي لور، دونك شنو هو لو سوجي كي رومبلاس لور؟ هو إل افيك اس، هو إل افيك اس. يقدر تكون حتى إل افيك اس، ولكن حنا غادي بما ان في الجمله ما كاينش شي حاجه تبين لي ان راهم اناث، دونك غنستعمل إل افيك اس. الوغ إل افيك اس، سمحوا لي اي مع اي، غنحيد هذا الاي وغندير لاكوستروف. تري بيان. عندي هنا لو بريزون، avoir au présent، غيولي ليا هي avoir à l'imparfait، غتولي ليا. وما تنساوش انه il faut accorder le verbe avec le sujet، دونك on va changer، غنغيرو الزمن ولكن غادي نربطوه بلو سوجي. دونك عندي هنا ils avaient، s'ils avaient، ونحط حداه لو participe passé اللي ما كيتغيرش. سمحوا لي غنوضعو بالاسود باش نبين لكم ان الامور اللي ما كتغيرش غادي نخليها كما هي. فوالا دونك غنحط فيه هنا. من وراها عندي هاد فو هي اكي. دابا راه كنتحدث مع ناس ما كاينينش معايا، دونك فو دوفوار غتولي هي لور دوفوار، لور فو غتولي هي لور افيك اس. داكوغ، لان لور اي دوفان ان نون او بلوريال، الاسم اللي حداها راه كاين في الجمع، دونك ما نساش الاس. Donc le maître leur demanda s'ils avaient fait leur devoir. هذه هو الجواب الصحيح. ندوز دابا الجمله الثانيه. Il lui a demandé quand viendras-tu. قلت لكم هذه راه سي اون كيسيون بارسييل. alors ما غنستعملش سي. اشنو غنستعمل؟ غنستعمل هاد لو مو انتيروغاتيف، هاد السؤال باش طرحتو، طرحتو بهاد الكلمه كان. كاين كان، كاين بوركوا، كاين او، كاين كيل، كاين كومبيان. داكوغ، دونك كاين كومون، كومون كيفاش. الوغ اش كندير في لو ديسكور ان ديريكت؟ غنخلي هاد كون، غنخليها كيف ما هي، غنخليها كيف ما هي اللي غتربط ليا هاد لي دو بروبوزيسيون. دونك غادي نكتب il، نتمنى انا واضح ليكم. il lui a demandé. داكوغ، غنخلي كون، لاحظوا معايا غنستعمل الاسود، يعني كون ما غتغيرش. دونك ابخي كون خصنا لو سوجي يرجع ليا هنا، ولكن قبل ما نرجع الفاعل خصني نشوف اش كيعوض ليا الفاعل هنا. اكي فين هي؟ اكي هي هادي لوي. دونك كنتحدث مع، كنتحدث على واحد ما كاينش. دونك il lui a demandé quand il، ماشي لوي. شنو هو لو سوجي كي ريبريزونت لوي؟ هو il، quand il. داكوغ. الفعل في لو فيتور سامبل، عندي القاعده كتقول ليا في لو فيتور سامبل، فيتور سامبل غيولي ليا هو لو كونديسيونيل بريزون، فاش كيكون عندي لو فيرب انتروداكتور او باسي. باش نمر من لو فيتور نمر لو كونديسيونيل سهله، نحيد غير هاد لا تيرمينيزون ونضيف لا تيرمينيزون دو لامبارفي. ولكن انتبه هنا راه عندي تو، دابا ولات عندي إل، دونك غادي نستعمل فيان. هذا لو راديكال دو فيتور بلس لا تيرمينيزون دو لامبارفي، فياندري. quand il viendrait. وغنوضع واحد النقطه في الاخر لان ما بقاش عندي اون كيسيون ولا عندي جمله. il lui a demandé، عفوا، quand il viendrait. فوالا هذه هي الجواب الصحيح. ندوز دابا الجمله الاخيره. il me demanda que fais-tu ici. alors que fais-tu ici c'est une question partielle. غتقول لي استاذ علاش عاودتي نفس الطبيعه تاع السؤال، هذه بارسيل وهذه بارسيل، علاش ما نحتفظوش بكو؟ alors ردوا معايا البال. إلا كان عندنا كو، ولا كانت عندنا كيسكو، أو لا كان عندنا كيسكي. ألوغ إلا كان عندي كو ولا كيسكو، غتولي ليا في لو ديسكور أن ديريكت سوكو، سوكو. إلا كانت عندي كيسكي، كتولي ليا هي سوكي. سي بون. دونك ماشي بحال لي زوطخ كيسيون بارسيال. دونك غتولي ليا هي إيل مو، هادي ما غنغيرهاش، دوموندا داكوغ، ك
que ratouli liya hiya ce que on hbes. Alors دائما عندي لانفيرسون دو سوجي هاد شور سترجع هنا وتنخصي نحولها دونك راه ميم كيتكلم معايا انا دونك tu ratouli hiya je ce que je. Alors le présent fait fait le présent ratouli liya l'imparfait je donc l'imparfait je liya faisait je faisais. Alors ici ratouli liya hiya là-bas ici ratouli liya hiya là-bas donc ratouli c'est là-bas place ici حيت راه ما كتحدوش على نفس المكان ماشي بقاش ايسيا ولات لا في هذاك المكان سي بون دونك هادو هما الاجوبه نمروا دابا لاخر مثال هو لا فراز امبيراتيف الوغ اخر مثال نتمنى انني ما طولتش عليكم بزاف دونك فيه سلمى لوي يدي امبراس دو ما بار ليلى كون تو لا فيرا الوغ دونك اول حاجه كيف المعتاد نبحث على لو فيرب انتروداكتور سي اج نكتب الى تو باس. Alors, ثاني حاجة, شوف les indices de personne. عندي سلمى, c'est qui? عندي lui, c'est à qui? عندي embrasse de ma, ma, c'est qui? C'est celui qui parle. D'accord? Quand tu, c'est à qui on parle. Voilà, très bien. ثاني حاجة, شوف هي le type de la phrase. Embrasse de ma part, Leila, quand tu la verras. Elle dit, c'est une phrase impérative. Impératif. Très bien. باش عرفت impératif, هذا الفعل هذا ما عندوش le sujet. Donc c'est un verbe conjugué à l'impératif. Très bien. ثالث حاجة, بما ان le verbe introducteur au passé, خصني نبحث على الكلمات اللي كتدل ليا على الزمن, les indices de temps. Il a كان هدف le passé. انا كنأكد عليها. Il a ما كانش في le passé. Il a كان عندي هدف le présent. راه يكفي انني ندير هذا الشيء ونمر للتحويل. ما نبحثش على les indices de temps. كنعاودها ما نبحثش على les indices de temps et de lieu. Il a كان عندي le verbe introducteur au présent ou là في le futur. ولكن الا كان عندي في le passé هذا الشيء ما كافينيش. خصني ايضا نبحث على les indices de temps. Alors pour embrasse ما غنبحثش وانا غنقول لكم علاش داكوغ مي غنلاحظ ان هاد لا فراز هادي راه فيها واحد لو فيرب كونجوغي من غير هذا اللي الامبيراتيف داكوغ عندي هذا راه اي كونجوغي اي ني با كونجوغي الامبيراتيف راه هو لو سوجي ديالو tu verras دونك هذا اي كونجوغي او فيتور سامبل نكتب فيتور سامبل وانتبهوا معايا خاصني نقرا الجمله كامله ونحط جو لا ديكورتيك زعما فرتتها مزيان ونقلب على الكلمات وعلى لي زانديس اي كلمه ممكن تعطيني الزمن او شي حاجه داكوغ عندي هذا فعل ما مصرش في الامبيراتيف مصرف في لو فيتور سامبل دونك نكتب فيتور سامبل واش عندي ان انديس دو ليو ما عنديش ان انديس دو ليو دابا ندوز لو باساج او ديسكور انديراكت الوغ الامور اللي ما غاتغيرش غنكتبها اون نوار سلمى لوي دي Alors, il est quand on dit la phrase impérative, on dit juste طرق. Imma ranouda de, la préposition de. D'accord, la préposition de. Au même bout de la préposition de, had fi'l hada qui بقاش يتصرف qui ولي à l'infinitif. Tani haja, mumkin nouda la conjonction que, on tsarraf had fi'l hada nsarfou fi le subjonctif. Ou hadi ma nsahkomch biha, lianna ghatirtakbou fiha akhta. Donc, من الأحسن ناخذ الحاجة السهلة سهلة هي ندير لا بريبوزيسيون دو وهذا الفعل هذا غيولي ليا على انفينيتيف نحطو على انفينيتيف امبراسي دو او ما يمكنش دونك غادي ندير دي ابوستروف داكوغ دومبراسي دو هذه ما غاتغيرش سمحوا لي دونك اللي ما غاتغيرش نخليه في بالاسود دو الوغ ما هي كي بار Qui parle ici? C'est Selma. Je ne vois le déterminant possessif qui est elle. D'accord? Qui est elle? Qui est elle? Qui est elle? Qui est elle? Qui dit par, on dit une part, alors c'est ça. Donc, on va dire ça. Quand on dit ça, il y a ça. Donc, on va dire ça. On va dire par. بالاسود لانها ما كتغيرش دو سا بار ليلى غتبقى هي ليلى لان حنا كنتحدثوا على ليلى ماشي كنتحدثوا معاها داكوغ كون ما غتغيرش الوغ tu à qui on parle à lui
شي واحد داكوغ شكون هاد شي واحد لوي دونك باردون tu غتولي ليا هي il ولكن حنا في هذا المهم غادي توضعوا il وتقدروا توضعوا elle حنا غير في هذا النطاق هذا نقدروا نقولوا حيت حنا مسلمين غنقولوا راه سلمى راه دوات مع ألفي قالت ليها قبلي ما تسلمي ولا قبلي ليلى ما غادي ما تلاقاي بها يعني ما نقدروش نقولوا راه ولد ولكن في دون زان كونتيكست اوكسيدونتال يعني في الغرب راه عندهم عادي كيقبلوا بعضياتهم راجل مراه ما عندهمش مشكل هنا عندنا مشكل في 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 بالنسبه بالنسبه للدين ديالنا دونك غادي نقترحوا ولا غادي on va considérer ان هذا لو مو هذا راه ريبريزونت اون في داكور c'est bon donc tu as tu lis il y a elle ولكن راه الا وضعتو il راه صحيحه grammaticalement راه صحيحه donc وضعو elle donc elle la verra alors verra le futur simple devient conditionnel présent donc اش غادي ندير غادي نحول هذا الفعل هذا le conditionnel présent ولكن راه ما بقاتش tu ولات elle donc غادي نوضع le radical du futur ما كيتغيرش ou rendez-vous la terminaison de l'imparfait qui est en rapport avec elle il y a ait voilà on nous a le point voilà et donc la réponse c'est Selma lui a dit d'embrasser de sa part Leïla quand elle la verrait voilà donc la bonne réponse le coucan indi qu'en est le coucan indi had le fait au présent Selma lui dit embrasse de ma part Leïla quand tu la verras. Ratouli dit Selma lui dit d'embrasser de sa part Leïla quand elle la verra. Ra à la fin. Il a quand dit had fi'l hada au présent. C'est bon. Donc nتمنى من كل قلبي انكم فهمتوا بهاد الامثله هادو فهمتوا كيف تمروا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت الا كانوا عندكم امثله ما فهمتوهاش ما عرفتوش تخرجوها ما ترددوش خلوها ليا في التعليق كتبوا لي دوك الجمل وندير لكم درس اخر وندير لكم مباشر لايف ونفسر لكم كيفاش نمروا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت سي بون يلا تبارك الله عليكم حاجه اخرى نعاود نقولها عاود لا فيديو من الاول تبع خطوه بخطوه حتى في الورقه تبع خطوه بخطوه هادشي اللي كنقول لك وكون متاكد انك غادي تفهم لو ديسكو رابورتي ومابقيتش غتخطا فيه ساعه سعيده ومنقانا ان شاء الله في درس اخر وفي فيديو اخر الى اللقاء